جی دوستو، السلام علیکم۔ اڄ تے اساں ویندے پئے سے چوک قریشی، ہݨ غازی گھاٹ دریا دی پچادھی کندھی کھڑے سے تھئے۔ بشکے خان گشکوری دی بیٹھک۔ بشکے خان کشکوری دی۔ گشکوری۔ کیا؟ گشکوری۔ کشکوری ہے، گشکوری؟ گشکوری، گشکوری۔ گشکوری۔ بشکے خان گشکوری دی بیٹھک دے اُتے اے ݙیہدے پوسو سوہݨی تے کچی بیٹھک۔ واہ واہ، ایندے بیٹھک کچے دے وچ جیڑھیاں محبتاں ہوندین، پکے دے وچ او ماحول نہیں ملدا، کیونکہ اتھاں دھواں، حقہ، بندہ ایزی طریقے دے نال ٻہہ سڳدے۔ تساں ݙیہدے پوسو ایݙو مکئی وی ہے تے ایݙو اے بیٹھک دا نظام وی ہے۔ میرے کٹھے سعید خان ہن، حاجی اختر عبرت۔ اساں ویندے پئے سے چوک قریشی، مظفر گڑھ کنے اورہو، سردار کوں آکھاں، اوندے بعد ویسوں جتوئی، شاہ جمال تے ایوں ایں پاسے جیڑھے دوست ہن انہیں کوں وی ملسوں انشاءاللہ۔ جیڑھے دوست جتوئی، علی پور تے یا ایں پاسے آلے جیڑھے پورے آلے ہن، ضرور کمنٹ دے وچ ݙسیسو کہ اساں آندے پئے سے اور گپ شپ وی لیسوں، تساں دوستیں کوں ملسوں وی سہی۔ تے ایݙو کھڑن تھئے حاجی صاحب، ہتھ چا چھوڑیسو۔ جیوو، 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 جیوو۔ ٹھیک ہو، خیر ہے، خوش ہو؟ الحمدللہ، خیر ہے۔ گشکوری صاحب، خیریت ہے؟ دعائیں، شکر ہے، الحمدللہ۔ فٹ فاٹ ہو، مزے چ ہو؟ کرم نوازی، شکر ہے۔ جناب تو خیریت ہے، ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ تہاکوں سوہݨی صحت۔ سڄݨو، میں ایں ٹائم اپݨے وݙے بھرا جناب رب نواز گشکوری دی جاہ تے آ کھڑاں۔ بالکل پل سیدن شاہ دے نال تے درامے تھاݨے دی حد اچ۔ واہ واہ۔ اے نال بالکل ہی ٹھیک ݙوجھے کڑ تے اوہا غازی گھاٹ والی ڈھانڈ وی چلدی پئی اے۔ ڈھیر ویلھے کولوں ادھے کوں کائنا مل سڳیا ہمی۔ حالی تے ویندے پئے ہیں چوک قریشی، انشاءاللہ زندگی وتھ ملی، کل وت رابطے تے انشاءاللہ ادھے کوں ملسوں تے اساں تہاݙے نال آئے۔ شکریہ دوستو، اپݨی مہربانی۔ ایں پاسے آلے جیڑھے دوست ہن کمنٹ کریسو اور تہاݙے نال رابطہ کریسوں اور ملسوں انشاءاللہ۔ شکریہ۔